هن خوبصورت سنڌ ڌرتيء جي بهترين شاعر واجد احمداڻي جو نثري نظم توهان دوستن جي نانء ڪنداسين. توکان پوء هيء حياتي پن ڇڻ جي مند جهڙي آهي. تو بنا هي جيون تتل صحرا تي پيرن اگهاڙو پنڌ آهي. هيل هجر جي هيء موسم دردن جا انبار ڇڏي وئي آهي. اڪيلائي ڪيترو عذاب ڏيندي آهي اهو توکي ڪهڙو پتو. دل جي دنيا پرينء کان سواء ڪيئن ويران ٿيندي آهي. بيوفائيء جي هيراڪ ماڻهن کي ڪهڙي خبر. تو پڄاڻان مان پنهنجو پاڻ ۾ ڀري پيو آهيان. اکين جا سمورا خواب تعبيرن جون منزلون ماڻڻ کان اڳي تڪميل جي راهن تي هلندي فريب ۽ مڪر جي روين هٿان شهيد ٿي چڪا آهن. تون جفا جي رستن تي هلندي هاڻ ايترو ته مون کان پري آهين. تنهنجي واپسيء تائين آئون مندر ۾ ٻرندڙ اڪيلي ڏيئي جا نيٺ اجهامي ويندس پر جيسين به روشن رهيس تنهنجي ياد جلائيندي رهندي.